يار دوست آهين، تڏهن ٿو چوين ته حڪم ڪر. يار ڪو ڳالهه ٻڌ، جيڏي مهل مون کي نيهر لڳل هئا، ها يار. ڳوٺ مان منهنجو ائين سرگس پئي نڪتو، سينهن وانگي پئي ويس، ماڻهن ڏس ڪيئن ته ڏٺو، ماڻهن ڏسي اصل واس ٿي پتجي وين. واهه واهه. جيڏي مهل تنهنجو منهن ڪارو ڪري ڳوٺ ۾ پئي گهمايون. ها سائين، اوڏي مهل ته تون ڏاڍو خوش ٿيو هئين ته منهنجي دوست کي ٿا سرگس ڪرائين. نه يار گهوڙو، اوڏي مهل مون کي ڏاڍو ڏک ٿيو. سوچيم منهنجو دوست آهي ويچارو، ڏاڍو مون کي افسوس به ٿيو، پر ڇا پئي ٿي سگهيو. مون کي ڏک ته انهي ڳالهه جو آهي ته ماڻهو توکي هروڀرو ڌاڙيل ڇو ٿا چون يار. باقي يار هڪڙي ڳالهه آهي استاد، ڌاڙيل ٿيڻ ۾ آهي مزو، دٻدٻو، رعب، دهشت. اهو نه ته وري ڌاڙيل ٿيڻ ۾ سائين وڏو مزو آهي. يار ٻڌ، اهو ڌاڙيل ٿبو ڪيئن آهي؟ ٿبو ڪيئن آهي اهو وري آئون توکي ٻڌائيندس. ٻڌائي نه پوء. ها، ڌاڙيل ٿيڻ تمام سولو آهي. ٻڌائين؟ ٻڌائي. تون يار پڪ ڌاڙيل ٿيندين. يار ڪيئن ٿيندس، مون کي ٻڌائي نه. ها، ائين ٿيندي جو هڪڙو ماڻهو کڻي مار. ماڻهو؟ فٽافٽ ڌاڙيل. ماڻهو يار ڇا سان ماريان؟ ڇا سان ماريان؟ ڇا سان ماريان؟ ڪليشن سان. يار ڪليشن سان ماڻهو ماري، ماڻهو کي ته رت نڪرندو. چلي آئون ڪٺل ڪڪڙ به ڪونه ڏسي سگهان. اڇا اڇا، پوء هيئن ڪر، ڏنڊي سان. وري اها ڳالهه جي ڏنڊو مٿي ۾ لڳي پئي، ها، اها به. تڏهن به رت نڪري. ڳالهه ٻيلي اهڙي ٻڌاء، ڪو سولو ڏس ڏي، ماڻهو به مري، آئون ڌاڙيل به ٿي وڃان ۽ رت به نه نڪري. هائو، هاڻي ڳالهه نڪتي آهي دماغ ۾. اصل هيئن گوگهو ڏيئي ماريس. گوگهو ڏيئي ماريس. گوگهي ڏيئي مارڻ سان پوء آئون ڌاڙيل پڪ ٿي ويندس. پڪ ڌاڙيل ٿي ويندين؟ قسم توکي خدا جو. يار نور مٺي جو قسم. ائين نه چئجي آئون ماڻهو به ماريان ۽ پوء وري ڌاڙيل به نه ٿيان، پوء وري خامخواه اهو پئسا پون ڳچيء ۾، منهنجي معنيٰ محنت وڃي اجائي، ائين ته ڪونه ٿيندو نه. بابا آئون توکي پڪي ڳالهه ٿو ٻڌايان، تون ڌاڙيل ٿيندين. ڏس يار ڪوڏو، ائين نه ٿئي ته آئون گوگهو ڏيئي ماڻهو ماريان ۽ پوء وري ڌاڙيل نه ٿيان متان وري. نه نه بابا، تون ڌاڙيل ٿيندين نه. قرآن. تون ماڻهو مار ته سهي، ڏس ڌاڙيل ٿيندو يا نه. قرآن. قرآن جو. مون کي. اري اري نڀاڳا، تو ته مرگي مون کي پئي ماريو. اي ڀلي ڳالهه ٻڌ، ڌاڙيل ٿيڻ تو به نه ڏنو، تون دوست ئي، تون ئي قرباني نه ٿو ڏين ته پوء اسين ڌاڙيل ڌوڙ ٿينداسين. واهه ڙي واهه، واهه ڙي واهه، قرباني وري آئون ڏيان. اي يار ڪوڏو، يار ڳالهه ٻڌ، ڀلا ڦل ماڇي ڌاڙيل ڪيئن ٿيو؟ اي ڦل ماڇي ڍڳو چورائي ڌاڙيل ٿيو. تون ڪا مهاراڻي ته مهاراڻي کان وڌي نه ڪا. اڙي خدا جي ڪا مار پيس، ڏاڍو مارين الله. اڙي آهستي، اڙي ادي تون ته ظالم آهين. اڙي آهستي، اڙي لاڙي، اي تون ڪاسائي جي ڌيء ڇا؟ الله آهستي ادي. يار ڍڳا چوري ڪندي ته مون کي ڪهڙي خبر؟ ڪوڏو مون کي ٿو چئي ته تون ڍڳو چورائي ته ڌاڙيل ٿيندي. ڦل ماسي. ها، ڌاڙيل ٿو بڻي تون. اڙي آسي، هاڻ وڃ ڍڳا چوري ڪر. ڪونه ڪندس. اڙي ادي، اڙي اباڙي، اڙي آسي. ٿورو اصل ڦٽي ڦٽي پيو آ ماڳهين. الا هاڻ ڌاڙيل ٿو ٿي. تون ڪپڙا ڪونه وٺي ڏيندي پنهنجي پٽن ڍڪڻ لاء. اڙي الا، ڪجهه نه ڪجهه ته ڪنداسين. مان توکي منهنجي ماء جي عزت جو به ته خيال ڪونهي. اري امان ياد ڏيار ري ادي. ٿيندي آ ائين ڳالهائين. اي امان ياد نه ڏيار ري ادي. يار گرو يار تون منهنجي ڳالهه ته ٻڌ يار، يار مهرباني ڪري تون ڳالهه ته ٻڌ يار، مون کي معاف ڪجي، مون کي ڪهڙي خبر ته ڍڳي وارو توکي موچڙا ٿو هڻي يار، نه ته آئون توکي اهڙي صلاح هرگز نه ڏيان. خير آهي، هٿرادي موچڙا هڻي صلاح هرگز ڏيان. وڃ ڀلي وڃ، پنهنجي اڄ کان پوء سنگت ختم اٿئي. يار گرو ڳالهه ته، اڙي گرو يار. آئون ڇا ڪريان، مون پاڻ کي ڏٺو پئي، سوچيم ته ڪا اٽڪل ڪيان، متان ماريو هن گنجي کي ٻڌائي ڇڏي. اٽڪل؟ هن مهل هن سوئر کي تو ڀاڪر وجهي ويٺي هئي، خبر اٿئي هن مهل منهنجي ڇا حالت ٿي هئي؟ هي سچي تو سڀ ڏٺو پئي؟ ٻيو نه ته وري هن مهل منهنجي دل پئي چئي ته ڀلي بندوق کڻي ڪڍان هانس. پوء هڻي ڪڍيس ها بندوق جي گولي، ماري ڇڏي ها مون کي. ماري ته ڇڏيان ها، پر آئون پاڻ به ڦاهي چڙهي پوان ها، پر منهنجي هي دل نه گوارا ٿئي. منهنجي ڪونج. جي منهنجا انج. هن گهوڙو آچار کي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيو آهي. ۽ شل خدا جي مار پئي مون کي. ڀلا سڀاڻي ٻني تي ايندين؟ ها چنچل. نه ته آئون ته دوزخ ۾ ملڻ لاء تيار آهيان. اهو ته ٻڌاء هوندين ڪهڙي پاسي؟ پاسي؟ تون ائين ڪر ته آئون تارا پٽندو گس تي رکندو ايندس، تون انهن تي لتون رکي مون سوڌو اچي پڄي وڃجي. باچر سڀ ٻڌائي ڇڏيو اٿئي. اڄ تو جيئن ميري جي خبر نه وٺان ته منهنجو نالو جيڪو سو به گوڙو ناهي. ڀلي ڪري آئي منهنجي ڀيڻ، تون منهنجي لاءِ ماني کڻي آئي. صدقو صدقو منهنجي ڀيڻ ته ڪهڙي منهنجي سٺي ڀيڻ. ها وي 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 ته ماني کا. بسم الله بسم الله. سچي جي ڪٽي تون مون کي ڏاڍو ڀانئين ٿي منهنجي ادي. امان کان پوء تون ئي ته آهين جيڪا مون کي ڀانئين ٿي. ها. سوچيم ته ڀاء ويچارو منهنجو الاهي ڪم پيو ڪري ته ماني کڻي وڃان ته ڀلي ماني کائي بک لڳي هوندي. ها ها ادي بس پاڻ کان ٿو. ادا گورو. جي منهنجي ڀيڻ. او هوڏانهن هو ڇنڇر پيو ڪم ڪري. جي. بک لڳي هوندي. ها. اڄ ڪيس ته اچي ماني کائي. الاهي ماني آندي هيم. ادي پاڻ ائين ڪر. تون وڃي وٺي اچينس ته ماني آئون کارايانس. وٺي اچان؟ ها وڃ وٺي اچ. پڪ تون وڙهندين ته ڪونه؟ نه ڪونه وڙهندس. آئون هينئر وٺي اچان. ها وڃ وٺي اچ. وڃ وٺي اچينس ته آئون ماني ٿو کارايانس. او ڇنڇر! او ڇنڇر! ڇنڇر هلي آ. ڪيڏي دير ڪري ڇڏي نه. ڇنڇر آئون ماني کڻي آيس تو لاء. گورو ويٺو لڪيو چادر ۾. اتي نه ته مون تنهنجي اجازت ورتي آهي، تون هل ماني کاء. ها پر هي تارا مون هيڏانهن رکيا هئا، تون هيڏانهن وري ڪيڏانهن وئي هلي؟ ها تو تارا ڪيڏانهن رکيا هئا؟ مون ته هيڏانهن رکيا هئا. هي تارا هيڏانهن ڪونه پيا آهن. هي ڏس. هي ڪيئن رکيا آهن هن پاسي؟ مون ته هيڏانهن رکيا آهن پوء. آئون هيڏانهن آئون ڪونه هلندس، الله ماريندو مون کي پوء. نه نه ڪونه ماريندو. ڏسجانء. ان کي خبر ئي ڪانهي. ڪٿي مار نه کارائين. ان کي خبر ئي ڪانهي. مون چيو تنهنجي نالي. وٺي اچ ماني کارايان. هليا اچ. اچ ڀلي ڪري آئين. گرو ڪيا حال هي؟ خوش هين؟ آهي خوش هين؟ ماني کيندي؟ بلڪل کائينداسين ڇو نه گرڙي ڪري آيو؟ ها ها. مون کي ڏي ڪوڏار مون کي ڏي. ايڏا ڪم پئي ڪيو مون. ها ها خير خير وي وي وي. گرڙي ڪئي ٿي هتان سامهون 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 گرڙي ڪئي ٿي؟ ها ها ها. هاڻي ڪئي پڪ؟ ها ها. هاڻ the ته آئون توکي وينجهاريان. آئون وينجهاريان پاڻيء ۾ آئون توکي رت ۾ ٿو وينجهاريان. جا پٽ تون جا پٽ نه وي تون. اي ولي الله جا، هن منهنجي گنجي کي انڌو ڪر، منهن سور ڏيئي ڇڏيائين، اصل ڳاٽو ڀڃي ڇڏيائين. وڌيڪ پٽ نه ڀائي، خالي پٽڻ مان ڪجهه ڪونه ٿيندو، تون به ڪو حيلو ڪر ته وسيلو اسين پاڻهي ٿينداسين. ڪهڙو حيلو ڪيانس مرشد، تون ڪو ڏس ڏي. مائي، سچي گيهه ۾ ڪٽي روز ٽي چن ماٽي کارائينس ۽ صبح شام ڇهه ڇهه آنا ٻاڦي کارائينس. ان کان علاوه رات جو کير منجهه مصري وجهي ڪاڙهي پياريس. اهو بلو لڳاتار 7 راتيون 7 ڏينهن ڪر، پر ڇورو انشاء الله تعاليٰ هڪڙي ڏينهن ۾ انڌو ٿي ويندئي. اي سچ مرشد؟ ها مائي سچ، بس اڄ کان اهو بلو شروع ڪري ڇڏ، نه ته ڇورو انڌو ڪونه ٿيندو. مرشد، آئون هينئر ٿي وڃان، هينئر وڃي ٿي بلو ڪيان. مائي، ماڻهو درگاهه تي ايندو آهي ته ڪجهه نذر نياز ڏيندو آهي، خالي هٿن نه وڃجي، ڏوڪڙ نه هجئي ته ڀلا اها سوني منڊي لاهي رکي وڃ، جيڪا توکي ڇنڇر ڏني آهي. اگربتين وٽ رکي وڃ مائي، پويان لوڻو نه هڻجئي، جي پويان لوڻو هنيئي ته پوء ڇوري جي بدران تون انڌي ٿي ويندينء. هلي وڃ. ڀائي پير واسو ته قرب ڪري ڇڏيا، ڀلا ههڙيون چيزون تنهنجي درگاهه تان نه کڻنداسين ته پوء ڪڏهن کڻنداسين؟ بس هاڻي ادي وڏيء کي ڀلي انڌو ڪري ڇڏ وڏي الله جا، منهنجو ڪم ٿي ويو. ڏس ته آئون تو لاء ڪتي ٺاهي کڻي آئي. اي الله، اي منهنجي ڌيء، هي ڪتي ڇا جي لاء؟ ان لاء ڪري ته منهنجو پيارو پيارو ڀاء ڏاڍو ٿو ڪم ڪري، ڪيڏو نه ڪمزور ٿي ويو آهي. جي ڪتي کائيندو ته وري متارو ٿيندو. آهي سچي گيهه جي نه؟ ها سچو گيهه وجهي ڪري مصريون بصريون به ڏاڍيون پستا بادام پيا آهن. پوء کارائي مون کي پنهنجي هٿن سان. بسم الله. بسم الله. منهنجي ڀيڻ ڪڏو منهنجو خيال ٿي رکي. سٺي آهي نه؟ فرسٽ ڪلاس آهي. اچ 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 کا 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 کا. ادي تون سچي گيهه جي آهي نه؟ ها ها. منهنجي ڏائي ڀيڻ. تون مون کي الاهي ڀانئين ٿي نه؟ الاهي الاهي منهنجو ڀاء. امان جي مرڻ کان پوء تون الاهي مون کي ڀانئين ٿي. ته پوء آئون ته آهيان نه تنهنجي ماء به آهيان نه ڀيڻ به آهيان. جي. جي. مون کي الائي ڇا پيو ٿئي. ڇا پيو ٿئي؟ ادي مون کي الائي ڇا پيو ٿئي. ڇا پيو ٿئي گورو توکي؟ ادي آئون نظر منهنجو ٿورو ٿورو خراب پيو ٿئي. الله. ادي تون جهڙي آهين ڪونه. ادي تون آهين. ادي آئون ڏسان ادي آئون ڏسان ئي ڪونه ٿو. الله. الله آئون ڏسان ئي ڪونه ٿو ادي. ڏسين ڪونه ٿو ڏسين؟ نه. ادي مون کي الائي ڇا ٿي ويو آئون ڏسان ئي ڪونه ٿو. ادي مون کي ڏي ڪٽي ته ڏي. ها ها کا کا. ادي آئون ڏسان ئي ڪونه ٿو. نه سڀ کا ڪجهه ڪانه. ادي آئون ڏسان ئي ڪونه ٿو. ڪٽي مون کي ڏي ڪٽي ڪونه ڏيڻو ڪٽي. ها ڪٽي کا تون پر ائين ڪر هل هوڏانهن ويهه ڪڪڙين کي تون داڻو پاڻي ڏي. ها هل. پوءِ رک. ها. اهو ئي پوءِ شام جو کايون. ها ڀلي. مون کي وٺي هل ادي آئون ها هل هل. هتي ڪيڏانهن ادي؟ هتي ويهه تون ڪڪڙين کي داڻو ڏي. ڪڪڙين کي داڻو ڏيان يا ان سڪي پيو ٿئي؟ اوئي ان آهي سڪي پيو ٿئي. ڪٿي آهي؟ هتي ويهه، هتي ويهه. هي ان؟ ها، ادي تون ڪيڏانهن ٿي وڃين؟ آئون ٿورو اچان ٿي. ڪيڏانهن ڪيڏانهن وڃين ڪيڏانهن ٿي؟ هيڏا ڪم سان اچان ٿي. ادي اچجانءِ جهٽ ها، آئون انڌو ٻائو وري ڊڄندس. ادي آئون ٻڌان به ڪونه ٿو. الله. الا، آئون ٻڌان آئون چوان پئي سڻين ٿو؟ ها. سڻين پيو؟ ٻڌان ئي ڪونه ٿو. الا ستيا گيهه وٺي ٿي اچان. ها. ستيا گيهه. آڱوٺو. الا ڇا پئي چئي؟ چڱو تون ويهه. ها؟ ها ويهه ويهه. تون کارائي مون کي ڪٽيون منهنجي ڀيڻ، تنهنجا تال انگل مون کي سڀ خبر آهي. نه ڪو آئون ٻوڙو ٿيندس نه ڪو آئون انڌو ٿيندس. اڙي آئون انڌو بنائيندس توکي اڄ تنهنجي خبر وٺان، جاسوسي وٺان انڌو ٿي. مون به قلندري ڏنڊو سرائي رکيو، اڄ خبر پوندي تنهنجي. ها ڪڪڙيون اچو ڳوٺ جا ڪڪڙ اچو اچو. ڏس نه مون تنهنجي لاء شهر مان جاپاني ڪپڙا آندا آهن، هي چوڙيون آنديون آهن، تڏهن ته مون کي ڪونج لڳندي آهي. ڪيڏي نه تون سهڻي آهين ڪونج. سچ؟ چڱو هاڻي آئون توکي هڪڙي خوشخبري ٻڌايان. ها ٻڌاء. ٻڌندين؟ بلڪل ٻڌندس. هو گورو هو نه گورو، ها، ها. اهو مان انڌو ٿي پيو. سچي؟ سچي. ڏاڍو سٺو ڪيو. پير تي ويس پرچي ڏيڻ. ها. هن چيو ڪٽي ماني کارايان، ڪٽي ماني کائي انڌو ٿي پيو. سچي؟ اهو ته ڏاڍو سٺو ڪيو منهنجي ڪونج. منهنجي دل جي ڪنجي آهي تنهنجي هٿ ڪو يار پيارا، پيار وارا يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي، يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي. منهنجي دل جي ڪنجي آهي تنهنجي هٿ ڪو يار پيارا، پيار وارا يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي، يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي. يار چوين تيئن آئون چيان، تنهنجو حڪم اکين تي ڇو نه مڃان؟ جيئن يار چوين تيئن آئون چيان، تنهنجو حڪم اکين تي ڇو نه مڃان؟ منهنجو سڀ ڪجهه تنهنجو آهي، تن من ڌن دلدار ڙي، او يار ڙي منٺار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي، يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي. منهنجي دل جي ڪنجي آهي تنهنجي هٿ ڪو يار پيارا، پيار وارا يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي، يار ڙي، جيڏان واري تيڏان کڻي وار ڙي. ليليٰ سان مجني ٻي هئي، تيئن توسان محبت مون آ ڪئي. جيئن ليليٰ سان مجني ٻي هئي، تيئن توسان محبت مون آ ڪئي. زهر پياري جي بسم الله، پيئندس مان تون پيار ڙي، او يار ڙي، منٺار ڙي، جيڏانهن واري تيڏانهن کڻي وار ڙي، يار ڙي، جيڏانهن کڻي تيڏانهن کڻي وار ڙي. منهنجي دل جي ڪنجي آهي تنهنجي هٿ، او يار پيارا، پيار وارا يار ڙي، جيڏانهن واري تيڏانهن کڻي وار ڙي، يار ڙي، جيڏانهن کڻي تيڏانهن کڻي وار ڙي. آئون بيهان عزيز غلامي تنهنجي ڀريان، جت يار بيهي ات آئون بيهان ٿي، عزيز غلامي تنهنجي ڀريان. تنهنجي پيرن جي دز برابر آئون ناهيان منٺار ڙي، او يار ڙي، دلدار ڙي، جيڏانهن واري تيڏانهن کڻي وار ڙي، يار ڙي، جيڏانهن واري تيڏانهن کڻي وار ڙي. منهنجي دل جي ڪنجي آهي تنهنجي هٿ، او يار پيارا، پيار وارا يار ڙي، جيڏانهن واري تيڏانهن کڻي وار ڙي، يار ڙي، جيڏانهن کڻي تيڏانهن کڻي وار ڙي. اوهان جي دل منهنجي هٿ ۾ ٻچا، تون منهنجي ڀيڻ تائين نه ويو، نه ويو، ڇوهر نه ويو. اي گهوڙا ۾ ماري ڇڏيا، ڪونج مون کي اچي بتائي گهوڙا. پنچر نه ڪڍا منهنجو نالو. هاڻي وڃو ٿو ڪونج جون خبرون وٺان. منهنجو هي حال، ماڻهو مون کي ٿڪ هڻن. تون ڪر عشق ڇنڇر سان. اڙي ڇنڇر کي پنچر ڪري آيو، هاڻي تنهنجو حال. يار ڪوڏو، هن ڇوريء ته مون کي ماري وڌو آهي يار. ته پوءِ کڻ ڪم کي يا بسم الله. تنهنجو ڇا مطلب ته ائين وڃي چوانس ته آئون تو تي عاشق آهيان، تون مون کي ڏاڍي وڻي ٿي؟ وڙي واهه، ۽ هوء لاءِ پادر توکي شروع ٿي وڃي. اي ائين ڪيئن ٿو ڪرين؟ صلاح ڪا ڏي ته ڇوري ڪيئن ڦسائجي؟ يار آئون ته مران ٿو. اڙي چريا، ڇوري ڪا ائين ڦاسائبي آهي ڇا؟ اي ته پوءِ ڪيئن ڦاسائبي آهي؟ هاڻي هيئن ڪر. ڪيئن ڪريان؟ پهرين ڇوڪري جو گس جليبي. گس جليبيان، ٺيڪ ٺيڪ. ڇوڪري اتان مٽندي، در لنگهندي. ڇوڪري لنگهي. لنگهي. ٺيڪ، تون پاسو وٺي ٿورو کلجي. کليس. کلي؟ ها. ان کان پوءِ ڇوڪري ڪونه کلندي. ڪونه کلندي؟ تون وري ڇوڪري کي ٿورو ٽوڪر هڻجي. ٽوڪر هئي؟ هئي. هئي. وري ڇوڪري تو ۾ خار سان ڏسندي. خار سان ڇو ڏسندي؟ ها، ڏسندي. ها، پوءِ؟ ان کان پوءِ ٿورو ڪتڪتاڙي ڪري. ڪتڪتاڙي، ها. کلندي. کلندي. تنهنجو اصل ڪم پڪو. اي! ته پوءِ هاڻي ڇوڪري پاڻي ڀري هتان لنگهندي. لنگهندي، ضرور لنگهندي. لنگهي. لنگهي. تون پاسو ورائي ههڙو پٿر کڻي ٺوڪي هڻجي. هئي؟ پٿر؟ ها. ڇوڪري لوڻو هڻي کلندي. کلندي. سمجهه ته مون کي ملندي ملندي. هاڻي ائين ڪر، تون ڪر هڪڙو مون تي قرض. حڪم ڪر يار. تون بابو ڪريان، تون جيڪو نه تون هاڻي هل، بس هيء گونگي اچڻ واري اٿئي. ها بس توکي آئون شام جو خوشخبري ٻڌايان ٿو نه. هوشيار ٿي ڪم ڪجانء. نه تون ڇٽو ئي. تون هوشيار آهين، منهنجو تنهنجي صلاح تي نه هلبو ته پوء. آئون وڃان؟ ها تون وڃ. ڪم پڪو ڪجانء. ڪم. اکيون پٽ مان اکيون پٽ. هيء مون کي ٻڌاء اهو ڪنهن ماريو آهي؟ السلام عليڪم چاچا ڪهڙا؟ سلام ابا، اچو اچو. چاچا فقط افسوس ئي ڪري سگهجي ٿو. ها ابا، ٻيو ڇا ٿو ڪري سگهجي؟ بس چاچا تون سچو آهين. حياتيء جي ڳالهه مرحومه ڏاڍي سٺي هئي. ابا خير گهر، منهنجي ڌيء سوجهري اڃا زنده آهي. زنده آهي؟ جيئري آهي ته پوء واهه واهه. نه ڪوڏو. پوء چاچا ڪو بلو ٻيڙي؟ ها ابا، مڙئي ٽيڪڙو ڪيو اٿم، الله وڏو آهي. بس چاچا، مون کي اها خبر هجي ها ته ڪر آئون ٿوري ڪو پٿر هڻانس ها. گهرو يار پوء اٿي ته هلون. ٻلي، ههڙي جاء تان هلڻ منهنجو شان ڪونهي. يار تنهنجي مرضي، هاڻي آئون هلان ٿو، پوء ماشاء الله. ماشاء الله، ماشاء الله. بس چاچا آهي نصيب جي ڳالهه، پوء هاڻي. ابا تون ويهه ته آئون چانهه وٺي اچان. چاچا اچجئين جهٽ ها. ها ابا ها. چانهه سٺي آڻجي چاچا. زمانا چل ڀلي تون چل زمانا چل، چل زمانا چل ڀلي تون چل زمانا چل، پيار ڪريون ٿا پيار ڪنداسين، پيار ڪريون ٿا پيار ڪنداسين، صرف تون چل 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 زمانا چل ڀلي تون چل زمانا چل، چل زمانا چل ڀلي تون چل زمانا چل. جيڪي جيئري ئي محبت ۾ مري ڄاڻن ٿا، اهي سورن جي سمنڊ ۾ به ترڻ ڄاڻن ٿا. پوءِ ڪيڏا به کڻي درد جا طوفان اٿن، ڪونه سيني ۾ سوين پيار جا ارمان جلن. يڪ سر جهاڳ جبل جهنگ ڪنهل ڪاڻ سسي، ڏسو ۾ هر دل سهڻي ملي سڀ ڪنهن ڏٺي. هيءَ رانجهي جي ڪهاڻي ته ٻڌي هوندي اوهان، سمون نوري نماڻي به ٻڌي هوندي اوهان. اهو ليلا جي محبت ۾ ڏسو مجنون ڪريو، ڏسو هو جام انهي جان وفا زهر ڀريو. سنڌ ۾ گهوٽ پٺا ڪاڪ ڪنارن کي ڏسو، وڃي هت عشق وارن جي ته مزارن کي ڏسو. ياد آهن ياد رهندا، ياد آهن ياد رهندا، تيراڻو ۽ مومل. چل زمانا چل ڀلي تون چل زمانا چل، چل زمانا چل ڀلي تون چل زمانا چل. عشق ۾ گهورن کان گهڻا شاهه ٿيا، عشق ۾ صدقي ستارن کان گهڻا ساهه ٿيا. عشق ۾ ڪوئي ڪنهن جي در جو آپي نار بڻيو، عشق ۾ ڪوئي آهي سوريه جو سينگار بڻيو. عشق ۾ گهٻرائي نٿو ڪنهن به طرح ڪاتن کان، عشق گذريو ڪڏهن عشق جي سڪراتن کان. عشق دنيا جي ته رسوائيءَ کان آزاد آهي، عشق سڀ ڪو ٿو ڪري، عشق زنده باد آهي. عشق دنيا جي ته رسوائي کان آزاد آهي، عشق سڀ ڪو ٿو ڪري، عشق زنده باد آهي. عشق سدا امر آهي. इश्क सदा अमर आहे, ॾिसो ॾिसो ताज महल। जल ज़माना जल भली, जल ज़माना जल, जल ज़माना जल भली, जल ज़माना जल। नियाज़ मोहम्मद दिल कयो प्यार आहे, मूंखे महराज मिसल दोस्त जो दीदार आहे। जिते अखिड़ियूं चुरहन हाणे अजीबन कचरा, हयाती भाया अधूरी तो हबीबन कचरा। मिलियो जे ज़हर गमन जो त खिली पियंदासीं, वयो जे खर्च त पोइ सिर ते उहो सहंदासीं। जिते मंज़िल असांखे बि उते रखणो आहे, असांखे पंहिंजी मोहबत जो भरम रखणो आहे। हथड़ा ॾेई हथड़नि में हल, हथड़ा ॾेई हथड़नि में हल, हल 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 हल। जल ज़माना जल जल, जल ज़माना जल। प्यार कंदासीं, प्यार करूं था, प्यार करूं था, प्यार कंदासीं, सिर पचा तूं जल जल जल। जल ज़माना जल जल, जल ज़माना जल, जल ज़माना जल भली, जल ज़माना जल, ज़माना जल भली, जल ज़माना। अचो अचो, इहो ई आहे जीअं मुंहिंजी धीउ खे पथर इहो आहे। हा, इहो खणजो चाचा, तूं ख़्याल न कर, मां पाण त हुनखे अहिड़ी हालत करियां ज़िंदगी भर छोड़ में ना, छोड़ में ना, छोड़ में, कहिड़ी वारी छोड़। अरे आस्ते, अरे चाचा बीरा खुदा जो ना पुछलो नी मोहम्मद की रे। केवल मुंह मुश्किल केड़ो केड़ो कयो बेगुना पूरो कयो आ वो कुकर है ना जेको पुण्य में आयो वठे नो खान चुप कर, बक बक करे कोई तो बेगुना पूरो करे चुप कर को नहीं मैं लक्ष्मण मथो फाड़ी। अरे त घर जिते लगना चुप चुप भले पूछो भी लगनी ए बोला रे पूछ कोई अब बेगुना मुंह केड़ो केड़ो करे मुके रोक यहां मत कर बात कोई आवाज तो भी कैसे कोई मदा हणे भाई तार बेगुना मुश्किल मारे मारे रोज रोज पूरे थी मेरे गांव में तो सोफा खान आवया तो बेगुना तू रोज मुखे पूरे थी आऊं जाने न मुआशरे जे मुंह ते तेरो पत्रमा दाब दिवो जे वरी तू त याद करे पर सब सूबेदार याद करो बड़ा सिगरेट की ना सही ए मैं तो अल्लाह के पर पावड़े वठे करो मुझे धाड़ो आयो ने बेगुना मुश्किल का पूरे हर गुरु केरे के दो में गिरे थे अरे मुझे जब कने खोले आ मुझे ने रोड ते रंजू ने चाया ना मुझे नालो गोरू लाए के कुत्ते के रख छडी। बाहर। سنگهه سڄو جيل ئي خراب ڪري ڏني. باقي منهنجي مٿو کائي وئي آهي. جيل ۾ تو خيال ۾ ته مان واڻي پوڙي لاء ڪو گناهه آهي نه ڇا؟ يا الله، مون مسڪين کي بي گناهه پيا مارين ري ابا، ري مون کي ڪندو. لکي بس. اهڙي ڪم ڪار نہیں ڪر. ये बात तुम्हारी होली रे कुकु कुकु रे कुकु कुकु। रोज रोज जेल जो आऊं थो खाए ॾणियो ॾाढो बीमार रत जी उल्टी पई करे। बीमार वञी के डॉक्टर खे वठी अचे। ॻाल्हि ॿुध, तूं करे थो डॉक्टर जी ॻाल्हि, तोखे ख़बर त न पंहिंजे मुल्क में रुॻे सिहत जा मर्कज़ आहिनि, बाक़ी बिलो भेणी कंहिंजो बि कोन थो थिए। ऐं इहे दवाऊं ऐं ॿियूं डॉक्टर ऐं वॾेरा विकिणो छॾनि, पोइ असां जहिड़े तो जहिड़े माण्हू जो मूं जहिड़े माण्हू जो कहिड़ो इलाज थींदो? पोइ बे मुफ़्त पिया मरूं पियो। यार पोइ कंहिंखां उधर सुधर करे वञ। बसि यार हाणे मूंखे उधर केरु ॾींदो? अला तूं ॾींदे? साईं ए बाबा पियो ए साईं ए साईं अरे अब्बी साहब तो कह रहा है। रे साईं खैर कोन्हे रे अब्बा। रे साईं ए मुंहिंजी भेण गुज़ारे वई, हुनजे लाइ कफन दफन जा पैसा रे अब्बा। ए साईं आऊं मूंखे कुझु मदद करियो रे घोड़ा, एॾा आऊं पंहिंजी भेण खे खणाए सांगड़ वञा। आऊं खणाए पंहिंजी भेण खे सांगड़ वञा। अबा तूं हीअं कर, अल्लाह हे वठि पैसा ऐं वञी पंहिंजी भेण जे कफन दफन जो बंदोबस्तु कर। साईं महिरबानी अल्लाह कंदो तव्हां बात हूंदा रे। तूं लाश खणाए वञे। वञा रे। ए अदा रे। ये दीड़े या दी आऊं तुंहिंजो दुश्मन कोन हुउसि, तोखे न जज़ाकल्लाह अल्लाह तोखे अजर ॾींदो बाबा। ए साईं अल्लाह कंदो आबाद रे अब्बा, अल्लाह तुंहिंजी भलाई कंदो रे अदी। ए साईं रे अल्लाह कंदो ख़ुशि हूंदे रे अल्लाह। ए अल्लाह रे अदा, हर कंहिंजे घर में अहिड़ो कमु थी सघे थो रे अब्बा। रे मैयत सुभाणे अव्हां वटि बि थी थो सघे रे, मूं मिसकीन जी मदद करियो रे घोड़ा। अरे अब्बा, अरे अदा तो रे बाबा तो रे अदा रे अब्बा रे। الله اوهان جو ڀلو ڪندو. بسم الله بابا الله ڪندو ته. اي سائين جو اي سائين اي منهنجو پيء گذاري ويو آهي تنهن کي کڻائي وڃڻو آهي سکر. اي سو سائين ان جي ڪفن دفن لاء ڪجهه منهنجي مدد ڪريو، مدد ڪريو. سائين منهنجو پيء گذاري ويو، ان جي لاء تون ڪو مون مسڪين جي مدد ڪرڙي. منهنجا بابا هي جنازو رکڙي الله، اي تون مون مسڪين جي مدد ڪرڙي. هي جنازو صبح کان وٺي رکيو ڙي بابا. پئسا سکر کڻائي وڃان پنهنجي پيء کي. ڳالهه ٻڌ، صبح مان تو چيو ته منهنجو ڀيڻ گذاري وئي آهي ۽ آئون هن کي سانگهڙ ٿو کڻائي وڃان. ها سائين. ۽ هينئر تون چوين ته منهنجو پيء گذاري ويو آهي ۽ هن کي سکر ٿو کڻائي وڃان. سائين. اڃا تائين تنهنجي هي خيرات پوري ڪونه ٿي آهي ڇا؟ اي سائين، هي دنيا جو سفر آهي. اڄ آئون مرندس ته سڀاڻي تون، اڄ سانگهڙ ته سڀاڻي سکر. جنازي جو ڪو بلو ڪرايو. چڱو، تون هليا ته پوء ڪريون ٿا جنازي جو بندوبست. ڪيئن ٿا ڪريون سائين؟ پيراندي، آئون کڻان ٿو سيراندي، ته پوء گاڏي ۾ رکي جنازي جو ڪو بندوبست ڪريون. ها سائين. گهڻا مليا؟ 500 رپيا. 500؟ اي وٺ. ها؟ ها؟ اي وٺ. اڙي، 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 گهڻو ڪيو؟ سٺو بندو اختيار ڪيو آهي، ها؟ تو ڏوهه ڪيو، بي گناهه مون مسڪين کي اونڌو ڪري ڪڪڙ جهڙو ڪڪڙو تون پيو ڪرين. ڪوڙ ٿو ڳالهائين، خدا جو قسم منهنجي اکين ۾ پتي ٻڌي مون کي روز پيو سمهاري ۽ ماڻهن کي ڇا پيو چوين ته چچو منهنجي ماء مري وئي آهي. ڪوڙا، ڪوڙا، واڪر ڪوڙا، ڪوڙا، ڪوڙا. اهي پئسا ڏي ته آئون سکر کڻي وڃان. چس ٿڪ اٿئي نڀاڳا، ڄمندي پيء ماري ڇڏيئي ۽ ٿورو هلڻ جهڙو ٿئي ته ماء ماري ڇڏيئي، هاڻي مون کي ماريندين ها؟ اي مون ڪو چيو هيس ڇا؟ پاڻ چيائين ته بيروزگار ويٺا آهيون، هلي ڪو ڌنڌو ڪريون، ڏوهه وري منهنجو. اڙي ها، اهو صحيح آهي. نه سائين، خدا جو قسم گورو ڪوڙ ٿو ڳالهائي. اي قرآن، قرآن، هي ٿو ڪوڙ ڪري، ڪوڙو. الله جو قسم سائين، هي ڪوڙ ٿو ڪري، هي 10 دفعا ڪوڙ. اي اڳ ۾ مون کي خبر سائين ڇا ٿي، مون کي چيائين سوڍيء کي تون پٿر اڇلائي هڻ ته هوء توسان عشق ڪندي. هاڻي هڻ ڪوڙ. اي گهوڙا ڦريس، اي مئا ڪوڏو، تون منهنجي ڀاء کي ابتي پٽي ٿو پڙهائين. ڪوڏو تون؟ آئون ته توکي تمام سٺو ماڻهو سمجهندو هوس، پر تون به ائين؟ اي سائين، هي وڏو حرامي ڏئي ٿڙ، مون کي رڳو ابتيون ٻتيون ڏيندو آهي، قرآن جو سون. اڙي گورو، توکي مت ناهي ڇا؟ تون ننڍو ٻار آهين، توکي جيڪڏهن آئون چوندس ته کوهه ۾ ڪر ته تون ٽپ ڏيندين ڇا؟ نه وڏيرا، هي وڏو حرامي اٿئي. هي اڃا توکي کوهه ۾ ڌڪو ڏيندو. اي ابا، خير گهر خير. اي آئون ڇا جي لاء وڏيري کي ڌڪو ڏيندس؟ تون ته سنئون سڌو وڏيري جو دشمن ائين لهي پيو ڪرين. ها؟ نه نه، اڇو تون ڇا جي لاء ٿو ڪڍين؟ مقصد ٿو ڏس آهي. اري آئون تنهنجي منهن ۾ ٿو ڏسان ته تون وري ڀانئين ٿو ته هتي وڏيري وٽ چمچاگيري ڪري مون کي مارائيندين. چڱو هاڻي ٺهيو، ٺهيو. گهڻو ڪوڙ تون به نه ڪر. نه ته ڇا ڪندين؟ نه ته ٽڪڙ ڀڃي ڇڏيندوس. اي تون ڇا جي لاء ٽڪڙ ڀڃندين؟ هيئن نه روڊ هن ۾ نڪ ۾ ته نڪيري اچي ويندين. منهنجو نالو گوڙو اٿئي، گوڙو. تنهنجو نالو گوڙو آهي نه؟ ٿورا، ٿورا، منهنجو نالو ڪوڏو آهي. اي تون منهنجي مٿي کي هٿ هڻ، تون ڪرين ڇا ٿو؟ ڪريان ڇا ٿو؟ اي آئون ڇا ٿو توکي ڏسان؟ اري، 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 منهنجو مٿو، اري، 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 آئون چوان ٿو منهنجو ڇڏيو. اري، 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 جو دماغ خراب آهي. سڌا ٿي پيو، جدا ٿي پيو، سولا ٿيو. روڊ تي اري، اهي ڪونه سڌرندا آهن، اهي هڻن جوتا ٻنهي. اري، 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 وري تون وري، اري، وري، وجهو هڪ ٻئي ڪن ۾ هٿ، وجهو، وجهو. اي سائين، وجهو ته کوڙ، کوڙ. اي سائين، اسين دوست آهيون، وري مسخري ٿا ڪريون، اسين ڪو برو ٿوري ٿا. وڏيرا. به ڪونهي. هاڻي ڇٽا ٿيو، ڇٽا ٿيو، هٿ ڪڍو، هٿ ڪڍو، وجهو ڀاڪر، وجهو. ڪهڙا ليکا يار، ڪهڙا حال اٿئي؟ وڏيرا، اسين دوست، اسين ڪو دشمن ٿوري. ڇا جو ماچ ڪريان؟ ڪو ڊڄو ٿا؟ اڙي ڇا ڪندا آهيون؟ چپ ڇا جي لاءِ ڪريان؟ ڪو ڊڄان ٿو ڇا؟ اي اٿندا ته وڌندو ته چوندا چوري ڪري آيا آهيو. يار، هي ڇا ٿو ڪرين؟ ته پوءِ ڀلا ڇا ڪريان؟ اي ريڊيو ٿو وڄايان ٿو، ڇا ٿو ڪريان؟ اي آستي ڳالهائي، بند ڪر ريڊيو. جيڪڏهن ڀاڳيا جاڳي پيا ته وري ڇا؟ جاڳندا ته گهڻو انگوٺو پٽيندا. ٻيلي يار، تون پاڻ هلون ٿا يار. اي هلي ٿو ته ماشا اڳ ۾ تو وري مون کي ڪهڙو ساٿ ڏنو آهي يار؟ اهي وري ڪاوڙ گهڻي يار. جيڪڏهن ڀاڳيا جاڳي پوندا ته چوري ڪيئن ڪنداسين؟ اي ٻيلي، تون ڇڏ چوري کي. اهو ٻڌائي نه، آڪاشواڻي ڪٿي لڳندي؟ آڪاشواڻي ڪٿي لڳندي؟ اري نڀاڳا، مون کي ڪهڙي خبر؟ اهو جن جو ريڊيو آهي، انهن کان پڇا ڪر. يار، نه ٻڌايو ته نه ٻڌايو. ادا وريل، او وريل، وريل. ڇا آهي جوڙا؟ وريل. ڇا آهي؟ اي اٿي، اي هن ريڊيو ۾ آڪاشواڻي ڪٿي لڳندي آهي؟ ڇا مون کي ڪهڙي خبر ته آڪاشواڻي ڪٿي لڳندي آهي؟ ريڊيو هن جو آهي، هن کان پڇ نه. يار، توکي وري منتون ٿو ڪري، ريڊيو هن جو آهي، هن کان پڇ نه. آئون پيو توکان پڇان، آڪاشواڻي ڪٿي لڳندي آهي؟ مون کي ڪهڙي خبر يار، ڇڏ مٿو نه هلايو. ٻيلي، هاڻي هي ته مار، ٻيلي ڳالهه ٻڌ، هي ته مار پيس، ٻڌائي ڪونه ٿو. تون وري ڪاوڙ ڪئي ٿو ڳالهائي نه، ڪو ڀاو ڏنو نه پاڻ کي يار. تون مارائي the يار گوڙو، تون مارائي the ڪٿي. ته تون ماچ ڪر، آئون اٿاريانس ٿو. ادا وريل، او ادا وريل. ڇا ٿيو؟ اي تون اٿي، ٻڌي، اي اٿي، اي هن ۾ آڪاشواڻي ڪٿي ٿي لڳي؟ اي ابا، ڇڏي ريڊيي کي، مون کي پاڻي نه پيار، اڃ لڳي آ. اي پاڻي پياريان ٿو پنهنجي بابا کي. اي پاڻي جو گلاس ته ڀر ڪوڏو. ادا وريل، ادا وريل. جي ابا. اي ادا، پاڻي ڏي، پاڻي. پاڻي. ڏاڍي اڃ لڳي آ. اي پاڻي ٿو پياريانس پيو. سڄي رات اڃ. ويهان. لا اله الا الله محمد رسول الله. ابا، صبح ٿي وئي جا. ابا، پيلي ڪڪڙ بانگ به ڪونه ڏني. صبح ٿي وئي جا، خبر ئي ڪونه ٿي پئي. ابا. اي هن ۾ آڪاشواڻي ڪٿي لڳندي آهي؟ آڪاشواڻي ته الائي ڪٿي لڳندي آهي. اڃا ڪلهه ته ورتو آهي مان. پاڻي ته پيارجي يار، ڪهڙو ائين. پاڻي، اي پاڻي ٿو پياريان تو جي ڪرڪر. ادا، اچي پاڻي. ها. ادا پاڻي. ڪٿي؟ اي وقت پاڻي. ها. اي شڪر ٿيو جي آئون آيو نه ته اوهين اڙي ئي ڪري اڃ مارو آ. بابا تون ڪير؟ آئون گهوڙو آهيان ادا. ها؟ گهوڙو؟ ۽ هي ڪوڏو آهي. ڪوڏو؟ ها. هتي ڇو آيا آهيو؟ ادا توهان کي پاڻي پيارڻ آيا آهيون. اي ڪوڙ ٿو ڪري پاڻي پيارڻ. اسين آيا آهيون ريڊيو چورائڻ کي. ها، ريڊيو چور. اي ڀڄ، اي ڀڄ، چور کي ٿو ڀڄ، اي ڀڄ، اي ڀڄ. اي اٿي ته سهي. ڇا ٿو چئين؟ مون پاڻي ته پيتو آهي ادا. توکي پاڻي ڪنهن پياريو نڀاڳا؟ مون کي ڪهڙي خبر مون کي ڪنهن پياريو؟ توکي خبر ڪونهي؟ مون کي مٿي جو مون کي ڪا خبر ڪونهي. اتي به مٿي جو سو مون سان تنهنجي دشمني لڳي پئي آ. اڙي هي جيڪو مان ۾ ڪنڊ ۾ لڪو ويٺو، ان جو نالو وٺندي ڪو ڀروسو چڙهي يا نه ڍڳڙيء واري جو. اڙي ڇورا اوهين آهيو؟ بڙا اوهين آهيو. لک جي نالت اٿئي. اي بوٽا ڪري ٿو ڏئي. اي اڳيان خان وٽ ان کي ٻڌاري گوڙ هجي لڇڻن جي چوري ڪرڻ آيو منهنجي نئين نئين ريت جي. ها ادا صبح ويندو 100 روپيا صبح ٿئي. بلڪل بلڪل جي پوري پوري شڪايت ڏجيس. پاڻ کي سمجهي نه ٿو پوري ڳوٺ کي کڻي تنگ ڪيو اٿس. ها آڪاشواڻي لڳايان. لڳا لڳا. آڪاشواڻي کي اسان کي پنهنجي لڳي پئي آڪاشواڻي لڳي. يار درويش آهين درويش ٻڌ. چئو سم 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 ڇڏي ريڊيو کي. اي ڇورا سم نه. اها نالي وٺڻ جي ڪا ضرورت ڪونهي. مون اوهان جو چور سڃاتو آهي. اي واهه وڏيرا واهه. اي جي تو سڃاتو ته مون کي ٻڌاءِ ته آئون هيئن گڇر مان جهلي اچان. مون اوهان جو چور جهليو آهي. اڙي تون انهن حرڪتن کان باز ڪونهي. ڪڏهن ڪنهن پرائي گهر ۾ وڃي ڪري، ڪڏهن ڪنهن کي پٿر هڻي، ڪڏهن پرايا هٿيار چورائي. تو مان ته اسين ڦاسي پيا آهيون. اي پرائي گهر ۾ وڃي ڪهڙو گهڙيو آهي وڏيرا؟ اي آئون ته ادا وريل جي گهر ۾ گهڙيو هوس پئي. يا ٺڳا، اڙي رات جو گهر ۾ گهڙيو آهين. ڪهاڙي سان ڪنڌ لاهي ڇڏيان ها. ٿڌو ٿي بابا ٿڌو ٿي. اڙي تون ڇو گهڙي پرائي گهر ۾؟ اي وڏيرا آئون ريڊيو وڄائڻ لاءِ گهڙيو هوس پئي. ريڊيو وڄائڻ ويو يا چورائڻ ويو؟ چوري جي منهنجي نيت هجي ته ادا وري کي اٿاري ڪونه پڇانس ها ته ڀائو آڪاشواڻي ڪٿي لڳندي آهي؟ يا پٽ پڻهين تي آڪاشواڻي وڄي ها. اسان کي مائي مري رکي ٿي اڄ اچن ته اهڙو حشر ڪريون نه جي دنيا ٿي ڏسن. وڏيرا تون گوليون وڌي ويون آهن، مهرباني ڪري هاڻي هن کي سمجهايو، نه ته پوءِ مون کان وڌيڪ هن کي ٻيو ڏک ڪونه لڳندو. سوئر ڪٿي جو؟ ماما اهو سچ ٿو چئي. ڪلهه به هن منهنجي ڪڪن جا آنا چوري ڪري وڃي رڪيا آهن. ڪلهه مون کان ڪتاب وٺي ٿي فوٽو ٿو ڏسان، هن ڪتاب ڦاڙي ڇڏي. اڙي ٻڌاءِ ته هاڻي توکي آئون ڇا ڪريان؟ اي لاءِ پاتل شروع ٿي وڃي تو مان ڪهڙي مون کي اميد ته تون مون کي گلن جا هار پارائيندي. نه ڪر، اٿي اٿي وٺ وري لڳا معافي اٿي. اري تون معافي جي ٿو ڳالهه ڪرين. اي اهو ته خدا ڪيو آئون هنن جي گهر چوري ڪرڻ ويس نه ته هاڻي ئي اڃ مرندا. مون سڀني کي پاڻي پياريو رات جو. ها وڏيرا سائين اهي ڳالهيون صحيح ٿو ڪري ته رات ۾ اسان سڀني کي پاڻي پياريو. حيا جو پاڻي سڪي ويو آهي. جي تون نه ڄائو نه هتي ته سکو هجي ته تون ته اجايو پيدا ٿيو آهين. آئون ته ڪنهن کي منهن ڏيکارڻ لائق ئي ڪونه رهي آهيان. هاڻي ڪهڙو منهن ڏيکاريان ماڻهن کي؟ ڇو اهو منهن خراب اٿئي ڇا؟ اي ادي تون ڪا خيبات ڪونهي جي ماڻهو تنهنجو منهن ڪونه ڏسندا. اهو منهن کڻي ڏيکار، مان کان فرسٽ ڪلاس منهن اٿئي. اهو عقل اٿئي ها؟ اي ٻڏي وڃي مر هن عقل رکڻ سان. تنهنجو ها ٿڪ اٿئي هن عقل رکڻ سان. سوڍي، او منهنجي سوڍي، سوڍي ڏس ته آئون ڪيئن نه اڄ تنهنجي لاءِ ويس وڳا پائي ڪيڏو شهزادو ٿي آيو آهيان. سوڍي ڏس آئون تازي روڊ ڪوڙائي آيو آهيان. سوڍي توکي مون سان پيار آهي نه؟ آهي آهي، ها توکي مون سان پيار آهي. اڙي يار سوڍي، الله ڪري ڪي درگاهه تي وڃي دعا گهران ته تنهنجي به زبان نڪري ۽ تون مون سان ڳالهائين. زبان آهي ڳالهائين ڪونه ٿي. ۽ سوڍي الله سوڍي، سوڍي مون توکي پٿر آيو. تون مون کي ٿڪ هڻ، ٿو ڪري کانگهارو هڻ، پر خدا جي واسطي مون سان چڙ نه. تون مون کي جتو هڻي ڪڍ. منهنجو مطلب ته تون هڻ شيطان کي موچڙو، توکي الله، الله جو رسول ساڃاهه ڏيندو. سچ پڇين نه، هن سموريء سنڌ ۾ سوڍي تو جهڙي سونهن آهي ئي ڪونه. آئون به هند سنڌ گهميو آهيان هن روڊ سان، پر يقين ڪر تون ڏاڍي سهڻي. مون کي ڳچيء ۾ هار پائي ٻانهون جهل، ڳچيء ۾ هار پائي. گهڻا آهن خوش قسمت کوڙ. اک ڪڪور جي علي گل چوي، پوء جوانيون ڳولين جوڙ. گهوٽ ٻڌن ٿا موڙ، ماڻي پنهنجون محبتون. ڏسي ٿو ڏسي ٿو ڏسي سهڻا، تون ته سهڻو تون ته سهڻو آهين سهڻا. ڏسي ٿو ڏسي ٿو ڏسي سهڻا، تون ته سهڻو تون ته سهڻو آهين سهڻا. ٻانهن هل تون لوڏي، سڀ ڪو توکي ٿو ٿو ڏي. دل ٿي چوي آساهه ۾ توکي لڪايان. ڏسي ٿو ڏسي ٿو ڏسي سهڻا، تون ته سهڻو تون ته سهڻو آهين سهڻا. لڳي توسان قربان ٿيان توتان، هڪڙي رات ڪر قرباني جان ڏيان توتان. لڳي توسان قربان ٿيان توتان، هڪڙي رات ڪر قرباني جان ڏيان توتان. ها نٿو ڪرين او هو او هو، ڇو نٿو ڪرين ها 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 ها. ها نٿو ڪرين او هو او هو، ڇو نٿو ڪرين ها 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 ها. مهر لکا هوا نه لڳئي، نظر ڪنهن جي مٺا نه لڳئي. مال مجون مان سڀ ڪجهه توتان واريان. ڏسي ٿو ڏسي ٿو ڏسي سهڻا، تون ته سهڻو تون ته سهڻو آهين سهڻا. مان ڏسي توکي مان ويم سمجهي، پيار ڪرڻ لاءِ دل تنهنجي آ واندي. مان ڏسي توکي مان ويم سمجهي، پيار ڪرڻ لاءِ دل تنهنجي آ واندي. ها نه او پرين او هو او هو، ٻيو ته ها نه او پرين او هو او هو، ٻيو ته بهترين ها ها ها. مٺ ۾ واري روڪيو، ٻور جماني ٻوڪيو، آ ته پرين توکي پيار ڪرڻ نه سيکاريان. ڏسي ٿو ڏسي ٿو ڏسي سهڻا، تون ته سهڻو تون ته سهڻو آهين سهڻا. मुखड़ी, गुल जो ख़ुशबू ईंदी वॾी हयाती मूंखे मिली जे तूं। तूं मुखड़ी, गुल जी तूं ख़ुशबू ईंदी वॾी हयाती मूंखे मिली जे तूं। गल गुलाबियो ओहो ओहो मेरे शराबियो आहा आहा, गल गुलाबियो ओहो ओहो मेरे शराबियो आहा आहा। वाह तुंहिंजी आजवानी मुहबत कयो महिरबानी, संगी छुटवे सिक तुंहिंजी मकातिल कयां। ॾिसी छत ॾिस सोहणा, सुख सुण सुत सुण आहे सोहणा। ॾिसी छत ॾिस सोहणा, सुख सुण सुत सुण आहे सोहणा। गुड़ा छा कयां, केॾां वञा? कंहिं ही रत कढियो मुंहिंजे हिन मासूम भाउ खे, कंहिंखे वञी दांह ॾियां? कंहिं कढियो, कंहिंखे दांह ॾियां? सोढीअ रत कढियो, सोढीअ। सोढीअ, हिन सोढीअ जेॾी त आऊं थी थियां, ऐं वञी थी पिणस खे दांह ॾेई अहिड़ा पादर हणायां जो यादि कंदी वञे। पर इहो त ॿुधाए, हुन तोखे हयो छो? छो हयो? ॿुधायां, तूं त मारींदी कोन? न। अदी आऊं वियुसि न, हीअं ॿनीअ तां वियुसि, मूं हीअं लोणो हयो, मूं ॾिठो सोढी बीठी, मूंखे ॾाढी वणी वई। आहिस्ते आहिस्ते बांबड़ो थींदो, ढूंढड़ो थींदो, गोॾनि पर घिसकंदो, वज वठंदो, हेॾा वॾा लोणा हणंदो। आऊं जेको न सो आयुसि सोढीअ ॾांहुं, सोढी हीअं तो वांगे हटंदी वई, आऊं वेंदो वियुसि, साम्हूं वञी बीठोसि त हुन अखियूं कढियूं, आऊं खिलियो, उहे खिली। आऊं वरी अॻियां वधियुसि त उहो वरी थोरो थोरो पोयां हटी, ऐं वरी अॻियां वधियुसि, पोइ वरी थोरो थोरो पोयां हटी। होॾां चोरा ॿुधाए न, जा जीअं तूं बीठी न, आहिस्ते आहिस्ते करे मूं हीअं कयोमसि, उहो कावड़ी। वरी आऊं मूं सोचियो हाणे कावड़ी थोरो परचायांसि थो, तो वेझो वञी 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 हीअं करे हिकिड़ी अखि पूरी माई फुछड़ी। चयो त वरी को करियां नमूनो, चयो अदी मूं हीअं ॿी अखि भॻी, मां इहे ठका ॾाटो करायो ऐं इहो चङो कमु कयोसीं। हा, ॻोठ जी छोकिरी छेड़ी तूं, शर्म ई कोन्हे तोखे। ही कुदरती ॿूटे आहिनि, कुदरत वारे असांजे लाइ फ़ाइदेमंद टायूं आहिनि। ऐं हिन ॿूटनि मां फ़ाइदो वठणु असांजो फ़र्ज़ आहे। हिन जो फ़ाइदो गंजोपन ख़तमु करे, मुड़ियल वार वापसि आणे ऐं वार मज़बूत बनाए। ऐं ॿी ॻाल्हि, जेकॾहिं सुबुह जो माण्हू हुजे या तेल लॻाए त संदसि वार जल्दी अचनि। अलाह हो यार गोलू, तूं पंहिंजा वार ठाराए। हा, पर ॿुधाए ॿुधाए अञा ॿुधाए, वाट कर बचा, वाट कर बचा। ऐं ॿी ॻाल्हि, इलाही फ़ाइदा आहिनि। इहे ॿूटियूं तंब तूणियो, वाह पंबा, गुलदर, गोमादर, चिनी काटी, मोह जुट, मोह सफ़ा, हॾ गंढ, कमर कश, ऐं करे थो, चिने थो, मुड़े थो, पुरे थो, पुरे थो, ऐं फ़ाइदा लॻाइण सां वार जल्दी ईंदा। यार जेकॾहिं फ़ाइदे जी ॻाल्हि आहे, पोइ मूं वारे यार गोलू वीचारे गंजे जा वार यार ठाहे छॾ। हा सर, ठीकु आहे, मुश्किल ॻाल्हि कान्हे। मुश्किल कान्हे त पोइ आऊं विया। गोरू रे, गोरू रे। وي بابا وي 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 واهه ري واهه. ڏهي هاڻي به الاڏا هٿ کڻي دعا ڪريو ته وار جلدي ايندا، جلدي ايندا. حڪيم وارو ڪر يار، منهنجو يار ويچارو سڄي زندگي گنجو ئي گنجو رهجي ويندو نه ته. حڪيم سائين آهي واقعي واقعي واقعي. واهه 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 واهه.